مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزانا ما شمارا وش اتک کناں۔ انچو کہ گوستگیں چیزی روچا بلوچستان ءِ خاص طور پر مکران ءِ کیچ و پنجگور ءِ جاورحال کہ استیں انتہائی سک خراب آں۔ گوستگیں چیزی روچانی نیام ءَ، اگاں ما بگوشیں، ہمے ہفتگ ءِ چار پنچ روچانی تہا تو کیچ و پنجگور ءَ کساس 13، 14، 15 مردم کہ استاں مختلفیں ویل و واقعہاں بیران بوتگاں۔ تو ہمے وڑا بازینے ٹپی بوتاں۔ چونکہ ما دیستگ ءَ کہ چیزی روچ ءَ پیسر پنجگور ءِ دمگ چیدگی دستک ءَ یک کہولے ءِ سرا، یہ لوگ ءِ سرا ارش کنگ بوتگ، گاڑی ءِ سرا، تو چرشی ءَ چہ چار، شش مردم کہ استانی توکا دو گاڑی نظر آتش کنگ بوتگ ءُ ششیں مردم بیران بوتگ اتنت۔ تو پنجگور ءِ دمگ چیدگی ءَ کہ استیں ویل پیش اتکگ ءَ گوشگ ہمے بوگا ایں کہ بے گناہیں بلوچ کہ استاں کشگ و آہانی گاڑی نظر آتش کنگ بوتگ۔ چرشی ءَ چہ دو روچ پد ما دیستگ کہ تحصیل بلیدہ ءِ دمگ میناز ءَ ہم یک رہائشی مکانی ءِ سرا، لوگ ءِ سرا ارش کنگ بوتگ ات۔ چرشی ءِ سبب ءَ یکیں کہول ءِ زالبول ءَ ہوار شش مردم کہ استاں آ بیران بوتگ اتاں و سے ٹپی بوتگ ات۔ تو اے ویل واقعہ کہ استیں وقتاً فوقتاً پیش آگا آں۔ تو انچو کہ دوشی ہم ما دیستگ کہ سیٹلائٹ ٹاؤن ءِ دمگ ءَ یک مقامی ٹھیکیدارے عارف سلیم کہ استیں آئی ءِ لوگ ءِ سرا دستی بم ارشے بوتہ، سے مردم بیران بوتہ۔ تو مروچی ہم خیر آباد ءِ دمگ ءَ عبدالرحمن نامیں مردمے سرا، مردمے لوگ ءِ سر دستی بم ارش کنگ بوتہ تو آ بم کہ استیں ترکتہ بلے جانی تاوان نہ بوتہ۔ تو کیچ ءِ تحصیل بلیدہ ءَ یک رندے پدا مسکین ندی ءَ کہ استیں اودا یک تشدد شدہ لاشے دست کپتہ۔ تو انو دمانی ءَ پیسر ہم ہمے گپ دیما اتکا کہ سنگانی سرا ہم تیرگواری ءِ ویل ءَ شارک رہائشی عدنان ولد موسی کہ استیں آ بیران بوتہ۔ تو اے وھدا ضلع کیچ اور پنجگور کہ استیں آ انتہائی غیر محفوظ آں اور انسیکیور آں، اودا مھلوک ءِ جان و مال کہ استیں آ محفوظ نہ ایں۔ و دومی نیمگا ما دیستگا کہ پنجگور ءِ واقعہ پد کیچ ءِ دمگ بلیدہ ءَ ویل پیش اتکگ۔ تو گوستگیں روچاں ہم ما دیستگ کہ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ بلیدہ ءِ لوگ ءِ سرا ارش کہ استیں شدید مذمت کنگ بوتگ۔ تو اے حوالہ ءَ وزیر اعلیٰ بلوچستان ءَ معصومیں چک و زالبولانی نشانہ جوڑ کنگ کہ استیں یک کلی دہشت گردی گوشتگ۔ وزیر اعلیٰ صاحب ءَ چے گوشتگ، گپاں دلگوش کنیں، پدا ما وتی مراگش ءَ دیما بریں۔ جس فیملی کے ساتھ یہ واقعہ ہوا ہے، انتہائی دردناک ہے، انتہائی افسوسناک ہے۔ ہماری روایات کے بالکل منافی ہے۔ خواتین پر جس بے دردی کے ساتھ حملہ کیا گیا اور جس طرح ان کی لاشوں کو جھلسا گیا ہے، میں سمجھتا ہوں کہ اس کی جتنی بھی مذمت کی جائے، وہ مذمت کے الفاظ بہت تھوڑے ہیں۔ اور ان قاتلوں کو، ان دہشت گردوں کو، ان ظالموں کو کیفر کردار تک پہنچانے کے لیے حکومت بلوچستان، ہماری سیکورٹی فورسز انشاءاللہ تعالیٰ اپنی بھرپور کوشش کریں گے کہ یہ اپنے انجام کو پہنچیں۔ اور ہمارا معاشرہ، یہ جو میں پہلے دن سے کہہ رہا ہوں کہ یہ جنگ جو شروع کر دی گئی ہے، جو مسلط کر دی گئی ہے، یہ کہاں، کس نظریے سے شروع کرا کے، جس نظریے پہ اس نے پورا کبھی نہیں اترنا، بلوچ کو ایک لاحاصل جنگ میں ڈالا گیا ہے۔ لیکن اب یہ آ گئے ہماری عورتوں کے قتل و غارت پہ، یہ اب آ گئے ہمارے بینک لوٹنے پہ۔ تو یہ ہال، یہ آگسٹ ہال نے لیڈ لینا ہے اس میں، اور اس قرارداد کو متفقہ طور پہ منظور ہونا چاہیے، اور میں اس کا حصہ بھی ہوں، اور میری یہ بھی گزارش ہوگی کہ میری غیر موجودگی میں مجھے اس کا حصہ بنایا جائے، کیونکہ میری ایک امپورٹنٹ میٹنگ ہے، I am leaving for Islamabad۔ تو ساتھ ساتھ اس کی جتنی بھی مذمت کی جائے وہ کم ہے، اور حکومت جو ہے اسپیشل کمپنسیشن ان خواتین کے لیے جو ہے وہ بھی اناؤنس کرتی ہے۔ مڑادار چاروکاں، وزیر اعلیٰ صاحب ءَ شما گپ دلگوش کو۔ وزیر اعلیٰ ءِ گوشگ ہمیش ءَ کہ اے ویل ءَ ہواریں عناصر کہ استاں آ قانون ءِ کٹہرہ ءَ آرگ باں، تو اے حوالہ ءَ کہ استیں مذمتی قرارداد پیش کنگ بوتہ، وزیر اعلیٰ صاحب ءَ آئی ءِ حمایت کتہ و بیران بوتگیں مردمانی لواحقین کہ استاں آنی واسطہ مالی معاونت کہ استیں کمک۔ بلے افسوس ءِ ہبر ہمیش انت کہ صرف قرارداد اسمبلی ءَ پاس کنگ بی و دومی نیمگ ءَ آئی ءِ مذمت کنگ بی، بلے ہما کہول کہ استیں آ اے اذیت ناک صورتحال ءَ گوں دچار انت تو آئی ءَ چی بی؟ تو بلوچستان اے صرف پنجگور، کیچ یا مکران ءِ مسئلہ نہ، بلکہ تیوگیں بلوچستان ءِ کہ استیں جاورحال انتہائی سنگین انت۔ تو بلوچستان ءَ وھدے کہ 2025، 2026 یا 2025، 2026 ءِ بجٹ کہ پیش کنگ بوتہ تو اے توکا امن و امان ءِ بجٹ کہ استیں آ کساس 86 ارب 70 کروڑ ایں۔ اشانی توکا امن و امان ءِ غیر ترقیاتی بجٹ کہ استیں 83 ارب 70 کروڑ ایں۔ و 3 ارب کلدار کہ استیں آ ترقیاتی مد ءَ امن و امان ءِ بجٹ ایں۔ مطلب 86 ارب 70 کروڑ، 87 ارب ءِ نزیک ءَ اے بجٹ ایں۔ تو ایشی ءِ باوجود کہ استیں امن و امان ءِ صورتحال انتہائی تشویشناک ایں۔ پولیس یا دگہ لا انفورسمنٹ ایجنسیز کہ استاں، آ انتہائی ناکام آں۔ چونکہ بجٹ ءِ دوران ءَ ما دیستگ کہ وھدے کہ وزیر اعلیٰ بجٹ پیش کتا تو آئی ءَ قانون نافذ کنوکیں ادارہ کہ استاں، آنانی کارکردگی ءِ سرا اطمینان اظہار کتا و کردار آنی قابل تحسین قرار داتا۔ آنی واسطہ اکوپمنٹ یا بازیں معاونت کہ استیں کتا، بلے ایشی باوجود اے وھدا بلوچستان ءِ مختلفیں دمگ کہ استاں غیر محفوظ ایں۔ تو مروچی ما خاص طور پر پنجگور و کیچ ءِ جتائیں دمگاں نگیگیں صورتحال ءِ سرا گپ ءُ تران کنیں کہ چی بنیادی وجوہات ایں کہ اے صورتحال تشویشناک ایں اور لا انفورسمنٹ ایجنسیز یا قانون برجاہ داروکیں ادارہ مزنیں پیمانہ ءَ موجود ایں، ہمک دو قدم ءِ سرا کیچ و پنجگور ءَ ترا چیک پوسٹ گندگ ءَ کاں، بلے ایشی ءِ باوجود کہ استیں ہما ناشرکار کہ استیں آزادانہ طور ءَ تر و گرد کناں و عام مردماناں نشانہ جوڑ کناں۔ تو ہمے صورتحال ءِ سرا گپ ءُ تران کنیں۔ تو کیچ ءَ گوستگیں دو سے روچ ءِ نیام ءَ مختلفیں واقعات پیش آہگ ءَ، مروچی ہم ویل واقعہ پیش اتکا۔ تو کیچ بیورو چیف ماجد صمد مئے گوں ہمراہداری کنگ ءَ ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ماجد صاحب۔ وعلیکم السلام جی۔ تئی باز منتوار ایں ماجد، تو اتکا اشتا مراگش ءَ ہوار ئے۔ تو ماجد، چونکہ ما گپ ءُ تران کنیں کیچ ءِ، ڈسٹرکٹ کیچ ءِ کہ استیں صورتحال امن و امان ءِ حوالہ انتہائی تشویشناک ایں، چونکہ بلیدہ ءِ دمگ مہناز ءَ ما دیستگا کہ یک لوگ ءِ سرا ارش ءَ شش مردم بیران و سے ٹپی بوتگا و چرشی ءَ پد مروچی ہم یک و دو ویل پیش اتکا، مردم بیران بوتگا، لاشے دست کپتا، سنگانی سرا ہم فائرنگ ءَ یک مردمے بیران بوتا۔ تو ہمے وڑا یک مقامی ٹھیکیدارے عارف سلیم، آئی لوگ سرا ہم دستی بم ارش کنگ بوتا، خیر آباد ہم ارشے بوتا۔ تو امن و امان ءِ صورتحال انتہائی تشویشناک ایں۔ تو اے حوالہ انتظامیہ ءُ پولیس کہ استیں، آنی چے موقف ایں، چے گامگیج زورگ بوگا ایں، سیکورٹی حوالہ کہ چے صورتحال ایں؟ جی الطاف صاحب، انو سرجمیں بلوچستان ءَ یک بے ایمنی و ترس و بیم ءِ یک شنگتا و تالان انت، ہمک نیمگا مردم ترس و بیم ءِ آماچاں۔ ہمے حساب ءَ پہ خاصیں وڑیا ما گندیں کہ مکران ڈویژن ءِ، خاص کر ضلع کیچ و پنجگور ءَ یکشلا ویل بوگا انت و رش بوگا انت۔ و پدا ما گندیں ہمے رنگا تربت شہر ءِ توکا ہم ویل بوگا انت۔ انچو تو گوشتگا کہ گوستگیں روچا بلیدہ ءَ یک لوگے سرا ارش کنگ بوتگا و پدا دوشی پدا ادا دشت علاقہ ءَ ایف سی ءِ بنجلی سرا دستی بمب ارش کنگ بوتا۔ پدا ادا تربت شہر ءِ علاقہ سیٹلائٹ ٹاؤن کا ایئرپوش علاقہ گوشاں، ادا تمپ ءِ یک ٹھیکیدارے عارف سلیم کہ آ وتی آئی لوگ ءِ سرا بمب چگل دیگ بیتیں، عارف و آئی ناکوزتک ٹپی بنتیں۔ عارف سلیم نیشنل پارٹی ءِ ضلع کیچ ءِ فائنانس سیکرٹری و آ یک دیریں سیاسی کارکنے و ٹھیکیداری کنگا انت و سیاست کنگا انت۔ و آئی لوگ ءِ سرا ہم ارش کنگ بوتگ، آئی انکر جند نارمل ٹپی بوتگاں۔ تو پدا ما ہم کہ ویلاں کہ گندے یکشلا کہ بوگاں، ایشاں چہ سما بیتیں کہ ادا تربت ءِ توکا، ادا مکران توکا چچو حد تک بے ایمنی، مردم ترس و بیم ءِ آماچ۔ ہمے حسابا مرچی صبح سرا ہم تربت ءِ دمگ ہیر آباد ءَ ناصر ولد عبدالرحمن ءِ آئی لوگ ءِ سرا ہم پرپٹ سوار یک دستی بمب چگل دینتیں و بمب لوگ ءِ توکا ترکی و چونکہ جی، جی۔ ہشت نو روچیں ادا مکران ءِ ٹرانسپورٹ بند ءَ، نہ مکران ءِ مردم علاج ءِ واستہ، نہ کاروبار ءِ واستہ، نہ کراچی شت کناں، نہ کراچی ءَ مکہ مردم کہ پستگاں، ادا تربت ءَ بھی ات نہ کننت۔ یک نیمگے ءَ بے ایمنی ءِ جاور حالاں، دومی نیمگا چہ حکومتی سطح چہ ما گندیں کہ یک سک باز نزوری پدر کنگ بوگا انت۔ و شپ ءِ سفر یک سال ءَ چہ گیشیں بندیں، مکران ءَ چہ کس نہ کوئٹہ شت کن، نہ کراچی شت کن، نہ کراچی مردم، کوئٹہ مردم نہ تربت، کیچ، گوادر نیمگا اتک کننت۔ پدا ادا چہ اے حوالہ چہ بچار ہمچو سختی و پابندی ما گندگا ایں کہ 7 بجہ چہ پد کس کراچی چہ تربت ءَ بھی ات نہ کنت، حتی کہ تربت مردم 7 بجہ چہ بعد نہ گوادر شت کن، نہ گوادر مردم نہ تربت ءَ ات کنت۔ مغرب ٹیم بہ۔ نوں اے حالاتاں، اے جاورحالاں یک انچیں ترس و بیمے کہ فیملیاں توکا بھی انوں ودی بوتا، چونکہ سر وزیر ہمے بلوچستان ءَ کہ گوشتگا کہ حالات جاورحال نگیگاں، بازیں مردمانی گوں چک کہ تنظیمانی توکا استاں، آ پرچا شما انتظامیہ سرکار ءَ انفارم نہ کنے، اگاں نہ آیانی خلاف ءَ کاروائی کنگ بیت۔ نوں اے ترس ءُ بیم ءِ سبب ءَ چہ یک ہفتگے توکا صرف تربت ءِ توکا ہفت ہشت فیملی ءِ مردماں اتکا وتی مردمانی گوما لاتعلقی اظہار کتگ کہ آ گوشاں کہ مئے مردم مارا حال نہ داتگ، اچانک لوگ ءَ شتگاں، ما چہ رابطہ ءِ توکا نیاں، و بلکیں آ تنظیمانی توکا بہ بنتیں، اگاں آیاں کاروائی چیزے کو گڑا مارا گوں آیاں گوں تعلق نیستیں، سرکار مارا تنگ مہ کنتیں۔ تو اے جاورھالاں پدا ما ادا گندی کہ انو تربت ءِ توکا یک ہفتگی ءِ توکا 200 ءَ چہ گیش ہما افغانستان ءِ جاہمنندیں مردم ادا چہ گرگ بوگا انت۔ نوں آ کانت کوئٹہ چہ، کوئٹہ چہ پدا تربت ءَ کانت، تربت ءَ چہ روان گوادر ءَ، گوادر ءَ چہ ایران ءَ، ایران ءَ چہ افغانستان، یورپ ءَ رونت۔ نوں اے انچو چیک پوسٹ و انچو سیکورٹی و اے جاورھالانی توکا اے افغانستان ءِ مردم کوئٹہ چہ چونیا پنجگور ءَ سر بی، پنجگور ءَ چونیا تربت ءَ سر بیتیں۔ تو اے ہم انتظامیہ ءِ واستہ، ادا پولیس ءِ واستہ، ادا قانون نافذ کنوکیں ادارانی واستہ اے بھی یک، اے ہمک متعلقہ ادارہ است، ایشانی واستہ ہم یک سوالیہ نشانے کہ ادا بلوچستان توکا اے وڑیں جاورھالاں و ما گندی کہ چوشیں فیصلہ ای، چوشیں اقدامات نیست کہ ادا مردم، ادا کاروباری مردم، ادا لس مھلوک مطمئن بہ بیتی کہ ادا ما یک ریاستی توکا ایں، ادا سرکار است، مئے جان و مال محفوظ ایں۔ ادا تربت ءَ چہ 2 ماہ انت کہ یک کاروباری نوجوانے شاہنواز ولد گل جان، ٹھیکیداری ءِ چکیں، ادا اسپتالے چلائینگ ءَ انت۔ آئی ءَ را 2 ماہ آ تنی وھدی بیگواہ انت، چو کوکار و احتجاج ءَ چہ باوجود آئی ءِ فیملی ءَ چہ 60 کروڑ کلدار لوٹگ بوگ ءَ انت، بلے تنی وھدی ہچ وڑیں خاصیں پیشرفت گندگ نہ بوگ ءَ انت۔ اے جاورانی سبب ءَ چہ نہ صرف ادا کاروباری مردم، لس مھلوک سک باز تکانسر و پریشان انت۔ تو، جی۔ جی، مجید، انچو کہ تو گپ ءَ ات ئے، تو لا انفورسمنٹ سیکورٹی ادارہ کہ استیں، آنی واسطہ بالکل یک مزنیں سوالیہ نشانے، بلے بنیادی طور ءَ کیچ کہ استیں تیوگیں ڈسٹرکٹ انتہائی حساس ایں، تو ما گندیں کہ سیکورٹی ہم سخت ایں، ایف سی ساؤتھ بلوچستان ہیڈ کوارٹر ہم ہمودا ایں، تو ڈویژنل ہیڈ کوارٹر ایں مکران ایں، تو اے حوالہ جو انتظامیہ ایں یا لا انفورسمنٹ ایجنسیز ایں، آہانی چے موقف ایں؟ آ چے گوشگاں کہ آ اے دہشت گردانہ کارروائی بوگاں، مردم ٹارگٹ کنگ بوگاں، زالبول یا لوگانی سر ارش بوگاں، تو آہاں چے لائحہ عملی ترتیب داتا؟ کوئی موقفے اتکا آنی دیما؟ چشیں خاصیں موقفے تنی وھدی میڈیا نہ داتگی، البتہ وھد وھد سرا ادے مختلف کہ سیاسی و سماجی و کاروباری مردمانی گوما کہ نشست بنتیں، ایشانی، اے تو ایشانی اکثر گپ ہمے بنتیں کہ ما ادا چی اچی کہ سیکورٹی فورسز ہستیں، اے تو کہ ایف سی ایں، پولیس ایں، او انتظامیہ ایں، آ وتی چست و ایر کنگا انت کہ ادا امن امان بہ بیتیں و اے وڑیں کاروائی مہ بنتیں۔ تو آیانی ہمے یکے گپ گوشگ انت کہ چونکہ اے علاقہانی توکا مردمانی جند سیکورٹی فورسزانی گوما، قانون نافذ کنوکیں ادارہانی گوما تعاون کنگا نینت، شما گیشتر تعاون بکنیں۔ ادا مردمانی بھی ہمے موقف ایں، آ ہمے گپا گوشن کہ شما مارا گوشے کہ ما شمارا گوما تعاون بکنیں یا ما عام شہریاں نیاتیں، ما وتی ہمے بازارانی توکا ترگا ایں، ما چون، ما چی کت کنیں؟ ما تنظیمانی گوما جنگ کت نہ کنیں۔ اے کار قانون نافذ کنوکیں ہم ادارہانی ہما فورس کہ جوڑ بوتگاں، او آیانا بجٹ دیگ بیت ہمے مدت کہ آ مردمانی جان و مال محفوظ بکننت۔ یک انچیں جاورحالی کہ ما وھدے کہ ملاقاتانی دوران کہ امن امان سر کہ گپ بیتیں، تو مھلوک ذمہ داری ءَ فورسزانی سر دور دنت، فورسز ذمہ داری ءَ مھلوک ءِ سر دور دنت۔ آ گوشی کہ مھلوک تعاون نہ کنت، فورسز گوشنت کہ، مھلوک گوشنت کہ اے کار فورسزانی ذمہ داری۔ تو ادا چی انچو سما بیتیں کہ ہما کہ ریاست ءِ کہ رٹ کہ استیں، رٹ چہ حساب ءَ گندگ نہ بیتیں۔ کجام بھی ٹیم با اچانک ءَ ویل و واقعی بیتیں۔ البتہ ما ادا گندیں پولیس، ایف سی ادا شہر ءِ توکا کہ کش و کیرانی توکا روت کہ ہما تریں دگانی سرا، چارانی سرا اچانک ءَ جاگہ بنداں، پولیس موٹر سائیکل و گاڑیاں داراں، آیانی بر آناں جست کناں، شناسی کارڈ چیک کناں، چیکنگ کننت۔ بلے ایشی چہ باوجود حالات انت کہ ہچ وڑیں بہتری گندگ نہ۔ ٹھیک ہے ماجد۔ باز باز منتواریں ماجد صمد صاحب، بیورو چیف کیچ، گپ تران کنگا۔ مڑا در چاروکائی گوشگ ہمیشہ کہ اے وھدا باز انتہائی تشویشناک صورتحال ہے کہ چا گندگ بیت تربت سٹی ءَ ہوار آئی ءِ کش ءُ گور ءِ دمگ مختلف جتائیں تحصیل بلیدہ بہ بیت، تمپ بہ بیت، دشت بہ بیت یا اے نیمگا ہوشاب ءُ شارک ءُ دگہ دمگ، اودا صورتحال انتہائی تشویشناکیں، مردم ءِ مھلوک ءِ جان ءُ مال غیر محفوظ ایں۔ تو گوستگیں یک ہفتگے ءِ نیاما، چار ءُ پنچ روچ ءِ نیاما تقریباً درزنی ءِ نزدیکا مردم کہ استاں، آ کشگ بوتگاں، بازینے ٹپی بوتگ۔ تو ہمے صورتحال کہ استیں پنجگور ءِ گیں، پنجگور ءَ انچو کہ دلپدردیں واقعہ ءَ پیش اتکا تو اودا شش مردم کہ استیں آ جنگ کشگ بوتگاں، آنی دو گاڑی نظر آتش کنگ بوتا ءُ دومی نیمگا ما اے ہم گندگا ایں کہ آ بازینے ٹپی بوتا۔ تو ہمے وڑا پنجگور ہم ہمک روچ ٹارگٹ کلنگ یا لاشانی دور دیگ ءِ سلسلہ برجاہ ایں۔ تو اے حوالہ ءَ ما گندیں کہ کیچ ڈویژنل ہیڈ کوارٹر ایں، آئی جی ایف سی ساؤتھ بلوچستان اودا موجود ایں، تو گوشگ بہ بیت تو ساؤتھ بلوچستان ہم ہیڈ کوارٹر ایں، بلے ایشی ءِ باوجود کہ استیں کیچ انتہائی خراب صورتحال ءَ گوزگا ایں، صورتحال ءِ کنٹرول کنگ ءِ حوالہ ءَ لا انفورسمنٹ ایجنسیز یا اے دگہ ادارہ کہ استاں انتہائی ناکام گندگ بوگا۔ بریک ءَ زوریں، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔ مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کناں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں بلوچستان ءِ مجموعی صورتحال ءُ خاص طور پر مکران، کیچ ءُ پنجگور ءِ تشویشناک صورتحال ءِ سرا۔ گوستگیں چار ءُ پنچ روچانی درمیان ءَ ما دیستگ کہ تقریباً 14، 15 مردم کہ استاں مختلفیں واقعہاں بیران بوتگاں، جنگ بوتگاں ءُ دومی نیمگا بازیں مردمے ٹپی بوتگ۔ تو دوشی ہم ما دیستگ کہ سیٹلائٹ ٹاؤن ءَ، کیچ ءِ دمگ سیٹلائٹ ٹاؤن ءَ تو مقامی ٹھیکیدارے ءُ نیشنل پارٹی تمپ ءِ رہنما عارف سلیم ءِ لوگ ءِ سرا ارش بوتا، ٹپی بوتا۔ تو اے صورتحال کہ استیں، اے حد ءَ تشویشناک ایں۔ اے حوالہ لا انفورسمنٹ ایجنسیز اور قانون برجا داروکیں ادارہ چے کنگا؟ بلوچستان ءِ 86 ارب کلدار لا اینڈ آرڈر ءِ بجٹ کہ استیں، آئی ءِ باوجود پرچا صورتحال ءِ کنٹرول کنگا حکومت ءِ ادارہ ناکام اَنت؟ گپ ءُ تران دیما بریں، اود لائن ءِ سرا مئے گونا نیشنل پارٹی ءِ سینئر رہنما ءُ رکن قومی اسمبلی واجہ پلین بلوچ صاحب مئے گوں ہمراہداری کنگا ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، واجہ شما جوڑ ئے وش ئے؟ اللہ احسان سر، تئی باز مہربانی، اللہ ترا وش بکن۔ سر ما گپ کنگا ایں انچو کہ پنجگور ءُ کیچ ءِ ہما علاقہ کہ انچو کہ تئی ہود ہم حلقہ انتخاب ایں، گوستگیں بازیں روچاں تقریباً درزنے ءَ گیش مردم کہ استاں آ مختلفیں واقعہاں کشگ بوتگاں، بازینے ٹپی بوتگ۔ تو شما چے سرپد بئے کہ صورتحال اے حد ءَ انتہائی تشویشناک ایں، بلوچستان ءِ امن ءُ امان یک مزنیں بجٹے، بلے ادارہ اور حکومت کہ استیں حالاتاں کنٹرول کت کنگا نہ؟ منتوار الطاف جان، تو مارا اے اہمیں ایشو ءِ سرا وتی پروگرام ءَ ہوار کو گوں۔ ما سر شہ درست سرپد، ساری سرپد بیں کہ یک بلائیں بدقسمتی یے کہ بلوچستان ءَ اے کہ آچ لگتا، ایشی آچ ءِ سرا گورنمنٹ چو سیریسیں آئی توجہ نیستیں کہ ما اے مسئلہ ءَ چون ہینڈل بکنی۔ بس نوں یک فارمولہ جوڑ بوتگ کہ تو منی عزیزے کجا ننگ ءَ چہ جنگ بی یا تنظیمے ننگ ءَ چہ جنگ بی یا دگہ ننگ ءَ چہ جنگ بی، بس آ دگہ فریق مردم رے آئی ما خاندان ءِ سرا یا آئی ہما رشتہ دارانی سرا حملہ کنن تو اے وڑیں بلیدہ ءِ وڑیں یا تربت ءِ وڑیں یا پنجگور ءَ ریسنٹلی کہ بوتگ ات اے وڑیں واقعہ بنت۔ اور اے انتہائی دردناک آں۔ بالکل۔ اور انتظامیہ اودا کہ ہستیں ساری ءَ اے بہانہ ہے کہ جی لیویز و پولیس ءِ درمیان ءَ گیپ ایں، لا اینڈ آرڈر مینٹین نہ بی، ہمے خاطر ءَ نوں اے مسئلہ بھی ختم بو، نوں صرف پولیس ایں، پولیس ہر جاگہ کہ چیک پوسٹ آں اودا گندگ بیت ایں۔ باقی آ جاگہ کہ امن و امان خراب ایں، اودا پولیس ءِ ذمہ داری ما گندگا نیاں کہ اودا پولیس وتی رول ادا کنگا ایں امن و امان ءِ بحالی ءِ خاطر ءَ یا ایدگہ لا انفورسنگ ایجنسی کہ است، آیانی ذمہ داری چی حد تک است، آ وتی ذمہ داری ادا کنگا ایں۔ بدقسمتی ہمے بلوچستان ءِ یا بلوچانی ہمیش انت کہ ہمرا اے وقت ءَ نہ فیڈرل گورنمنٹ ءِ طرف ءَ چہ ہچ خاصیں توجہ ہمے امن و امان ءِ سرا است و نہ صوبائی گورنمنٹ ءِ وڑیں توجہ کہ آ صرف اور صرف فوکس بکن کہ بھئی ما امن ءَ را چون بحال بکنیں۔ بس فارمولہ یکے دیما آتا تو منا بجن من ترا جنیں۔ بس اے ہمے ما چے گوشاں بدقسمتی ایں کہ اے وڑا اے وقت ءَ ما اے گمشی دوچاراں۔ بارہا میٹنگانی تھا یا اسمبلی فورم ءِ تھا ما اے مسئلہ ءِ سرا چست کتہ، ایون مرچی ءِ تک گوں ذمہ داریں مردماں گوں ما ہمے مسئلہ ءِ سرا گوں اسپیکر صاحب ءَ گوں دگہ یک دو ذمہ داریں مردماں ایشانی ما گوں ہمے متعلقہ گپ جتگ ات۔ بٹ دیما گوشن کہ ٹھیک ہے، ما اشرا چو فوکس کنگا ہیں، بلے پدا عملاً گندگ ہچ نہ بی سر۔ تو سر، ما دومی نیمگا یہ گندے کہ انچو کہ 2025 26 بجٹ ہیں، تو آئی توکا امن و امان ءِ جو غیر ترقیاتی مدہ بجٹ ہیں 3 ارب ہیں اور دومی نیمگا غیر ترقیاتی مدہ 83 ارب 70 کروڑ کلدار ہے، ٹوٹل 86 70 ارب ہے، 70 کروڑ ءِ بجٹ ہیں۔ ما گندگا ہیں کہ بلوچستان ءِ امن و امان مئے شمئے دیما انچو کہ تو گوشگا کہ مختلفیں فورماں اسپیکر صاحب ءَ ہم اے معاملہ چست کتا۔ و دومی نیمگا یک انیشیٹو حکومت بلوچستان نیمگا زورگ بو، آئیا لیویز فورس کہ استی پولیس ءَ ضم کو، چونکہ لیویز ما دیستا بی ایریا چہ پولیس ءَ گیش فعال بوتا۔ ایشی ءَ شما چہ پیم چاریں، چونکہ بازیں سیاسی جماعتاں نیشنل پارٹی ہوار دگرا مخالفت کتگا کہ لیویز یک جتائیں ادارہ ءَ آ پولیس ءَ ضم کنگ نہ بی، ایشی باوجود حکومت ءَ اقدام زو، تو ایشی باوجود حالات کنٹرول نہ بوگاں۔ تو شما سرپد بے کہ لیویز ءَ پولیس ءَ ضم کنگ ءَ حالات بہتر باں یا اے اقدام کہ استیں امن و امان ءِ صورتحال ءَ مزید خراب کن؟ سر، ایشی سرا ما، مئے ذہن استا یا مئے، ما ڈسکشن کہ استیں کہ پولیس اور لیویز دو جتائیں چیزاں۔ بالکل۔ اور آنی بالکل کار بھی جتا بوتگا۔ نوں یک سر معاملہ ضرور دیما اتک کہ ہمیں پولیس لیویز ءِ ہرچی کہ اہلکار بوتگا، اے پولیس ءَ ضم بوتگا، ایشانی ٹائملی ایشانا پروموشن رستا۔ باقی لا اینڈ آرڈر ہما وڑا کہ پیشہ بوتا، 2 سال ساری بوتا، سالے ساری بوتا، 6 ماہ ساری بوتا، منی نزدیکا خراب تری من جند گندگ، زیادہ خرابی گندگ ءَ دن کہ بہتری بے۔ پرچا اے لیویز ءِ ہرچی کہ اہلکاراں آیانی کار اے نہ بوتا کہ آ باقاعدہ چہ تربیت یافتہ فورسی نہ بوتا، آ چو نیم تربیت یافتہ فورسی بوتا۔ پولیس یک ویل ٹرینڈ فورسی بوتا، بلے بٹ سر اے گپ نہیں، دوئیں جناں تو دگہ فورسی مرچ بکن، جب تک نیت نہ بیتیں، جب تک ہما آفیسرانی تا ہمیں جرات نہ بیتیں، آ پچر لیڈ ہما کننت، آفیسر کناں۔ مرچی ڈی پی او گسا نشتہ صرف آرا پیمنٹ ءِ واسطہ یک آئی ڈائری جوڑ کرتگ کہ منی ڈیلی ریکوری چکسے۔ ہمے کار ساری ءَ باقی ادارہانی سربراہاں کرتہ، نوں ڈی پی او ذریعہ بوگا ایں۔ اور سر موسٹلی کہ پرابلم ہستے نا، بلوچستان ہرچی کہ لا انفورسنگ ایجنسی ہاں، آ اودا بزنس پوائنٹ آف نشتگاں اودا۔ کس اے گپا ذمہ داری ءَ محسوس نہ کناں، جاگہ واقعہ بھی ضرور آ رہے ہیں، وتی پریزنس کناں اودا۔ بلے آ چو کہ انون ریسنٹلی کہ واقعہ بوتگت کوئٹہ، اے وت یک انٹیلیجنس فیلئر من نزدیک کہ ایک سے بلائیں حادثہ بھی اور اے ملک ءِ تیوگیں ادارہ آئی ءَ چہ بے خبر ایڈوانس حال دیگا کہ اے وڑے واقعہ بوگا ایں۔ چہ معاملہ ہمودا ہما جاگہ کہ شتگا عمل ءِ جند شروع بوتا، ایکشن ءِ جند شروع بوتا، نوں ایشاں خبر کپتا کہ بھئی ادا اے وڑے واقعہ بوگا ایں۔ دگہ اے ایشی ءَ چہ زیادہ تشویشناک تریں گپ کجا بہ بی؟ انوں ما سر، ما شما ہرچی کہ مکران ءَ چاراں، ما نوشکی ءَ چاراں، رخشان ڈویژن ءَ چاراں یا ادا سراوان، جالوان ءَ چاراں، موسٹلی ہمے وڑیں یک صورتحالے بدقسمتی ءَ گوں براس براس ءِ کشگ ءَ گوں دست گٹ انت، دگہ ہچ کار نہیں۔ ما دومیانی کار آسان کرتہ، در پدر کنگا آیاں۔ تو منی سر رائے ہمیش۔ بالکل۔ سر، انچو کہ ما دیستگ کہ ریسنٹلی شما کیچ و پنجگور ءِ تر و تاب ہم کتگ ءَ، دورہ ہم کتگ ءَ، تو چونکہ کیچ کہ استیں، ڈویژنل ہیڈ کوارٹر ایں یا ایف سی ساؤتھ بلوچستان، آئی جی صاحب ہم ہمودا نندی، عام ساؤتھ بلوچستان ہیڈ کوارٹر ءِ حساب ءَ گوشگ بی۔ تو اے خراب صورتحال ءِ حوالہ شما لا انفورسمنٹ ایجنسیز آنی سربراہ یا کمشنر مکران یا ڈپٹی کمشنر کیچ و پنجگور رابطہ یا ملاقاتے کتگ ءَ کہ چی وجوہات ایں کہ حالاتاں کنٹرول کت کنگا نہ، یا آنی نیمگا چی جو استیں جواب اتکا یا چی تفصیلی بریفنگ بوتا؟ سر، منی اے ٹیمبا کہ ما تربت ءَ شتگ اتاں، ما خیر ہمے انچیں واقعہ بوتگ ات، ما اودا شتگ اتاں، مئے انور جانی واجہ مشکوری، انور جانی چکیں واجہ مشکوری براتیں وفات بوتگ، ما فاتحہ شتگاں، بلے موسٹلی ما سر ایشاں کہ دیستگاں، اودا کمشنر صاحب گوں چو ملاقاتی بوتگ ات، اور ڈپٹی کمشنر وت اے ٹائم ءَ موجود نہیں ات۔ منی گوں آئی جی ءَ گوں ملاقات نہ بوتگ، بلے ایدگہ سنگتانی ملاقات بوتگ ات۔ ظاہر آنی کرا درا ہمے یکیں گپیں کہ جی ایشتا انڈیا ءِ دست انوالیں، ایشتا افغانستان ءِ دست انوالیں، ایدگہ ہمسایگانی نام ءَ گرانی دست انوالیں۔ بلے مردم اے چنے نئے، فیصلہ و نئے کہ بھئی کسے کہ تو انوالو توار بل ہرچی کہ آ کانت یا کنت۔ تو ہم یک ادارہ یے، تو یک ریاست یے، تئی ہم ذمہ داری جوڑ بی کہ تو وتی مخلوق ءَ را، تو وتی سرزمین ءَ را چون بچارنے۔ منی وجہ گپ ہمیشی، اول تو من یہ جستی کرتگا بجٹانی بارے، ایشانی دفاعی بجٹ ہیں یا فورسزانی بجٹ ہیں یا غیر ترقیاتی بجٹ ہیں، اے سر نوکیں سال کہ کیت، اے عام مردم زبان نیایاں کہ چک حد تک ایشانی فگر روت ہیں۔ بالکل۔ ہرچی کہ ساری سال ڈیولپمنٹ را فیڈرل گورنمنٹ اگر کٹ لگتگ ات کوئی 400، 600 ارب روپیے، انو اے گوشن کہ ہم دگہ نوکیں ڈیولپمنٹ اسکیم جوڑ نہ کناں بغیر ہمایاں کہ ساری تک رننگ آیاں۔ نو تیویں اے وقت فوکس کہ ہستیں، سیکورٹی معاملات the discuss بنتے۔ بلے سیکورٹی ہمیشی کہ نو تو اسلام آباد ہم چارے کہ ہر جاگہ ترا ہمیں وڑی چیک پوسٹ نظر کائیں، ترا داراں جست کناں کجا رے کہ چونے چونے۔ اور ادا بھی ہمیں صورتحال جوڑ بوتا کہ ہر رو انٹرنیٹ بندش لگ گئے۔ اور ہمیں وڑی پرابلم ہستیں۔ بس یک ملک ءِ تہا من نزدیک ءَ یک بلائیں زنڈیں بیماری ءَ کپتہ کہ آئی ہر کنڈ و ہر دمگ ءَ را وتی آماچ کرتہ، وتی لپیٹ ءَ زرتہ۔ ما و چونکہ یک انچیں علاقہ ءَ چہ، یک انچیں خطہ ءَ چہ تعلق داراں کہ اودا آ سرزمین ءِ سرا تیوگیں دنیا ءِ وقت ءَ نظر سکیں اور خدا بکن کہ ما ایشی جنجال ءَ چو بہ بچاں، وتی جند ءَ را بہ بچارناں، وتی سرزمین ءَ بہ بچارناں، وتی نسل ءَ را بہ بچارناں۔ چو مشکلیں حالات ءِ وجہ ما شما دوچاراں۔ بالکل راست واجہ۔ بلے سر ما اے ہم گندیں چونکہ مکران ءَ یا کیچ و پنجگور ءَ خصوصاً ما گپا جنیں تو اودا نیشنل پارٹی کہ ہستیں، یک مزنیں اسٹیک ہولڈرے یا آئی ءِ گڑیں یا آئی ءِ سیاست ءِ گڑ زانگ بیت، تو اے حوالہ پارٹی نیمگا کہ پنجگور اور کیچ جو تشویشناک صورتحال ہیں لہتے گوستگیں چیزی روچانی نیاما، تو چے لائحہ عمل بوتا یا پارٹی ءَ چے فیصلہ کتا کہ اے حوالہ چے کنگ بی، کجام فورم ءَ رابطہ کنگ بی، یا پارٹی ءِ چے لائحہ عمل ہے شمئے؟ سر، پارٹی بیسیکلی لائحہ عمل چون ہر ٹیم اے وڑیں حالاتانی سرا پارٹی ذمہ دار آں، ترجمان پارٹی نام سرا یا زی ڈاکٹر صاحب، ڈاکٹر مالک صاحب اسمبلی اسپیچ ہم بوتا، سرا واجہ رحمت صاحب ہم بوتا اور خیر جان صاحب ہم بوتا، چونکہ سینیٹ اور نیشنل اسمبلی انو چلگا نیاں۔ بالکل۔ ما وتی آواز دیما بیاراں۔ بلے ادا کہ مارا فورم رسی، ما ہم ہمیں نقطہ آنی سرا وتی ایشو آنی سرا گپ و تران کناں۔ باقی ما میٹنگ یا فورم کہ ہستاں، اودا ما ہر وقت کہ مارا موقع رستہ رسی، ما وتی آواز دیما ایر کناں۔ یا ادا کہ اے مخلوقات ہستیں اسلام آباد ءَ، کہ آ موسٹلی آیانا بلوچستان بارے ہچ قسمیں سرپدی نی۔ آ صرف جست کناں بلوچستان حالات چون اَنت، ما گوشاں کہ چوش اَنت، چوش اَنت۔ یہ جو آپریشن ہو رہا ہے اس کے بارے میں، اس کی وجہ سے کوئی فرق پڑ رہا ہے؟ بابا، آپریشن مسئلے حل نہیں۔ شما خام خواہ را آ نیمگا برگا، ایک سیاسی مسئلے، سیاسی مسئلہ ءَ سیاست ءَ گوں حل کنگ بیت، انچو کہ یک بیماری بھی ارا، آئی شناخت، آئی بیماری ارا پہچان کنگ یا آئی علاج کنگ یک ماہریں ڈاکٹرے ضرورت ہے۔ چونکہ یہ سیاسی بیماری ہے، سیاسی بیماری علاج سیاستدانانی کرا است ہے۔ یہ فوجی مسئلہ یہ نہ بوت نہ ہست ہے۔ من نزدیک ایشرا سیاستدانانی حوالہ پہ کناں۔ موسٹلی جلد سے جلد یہ مسئلہ حل بی۔ دنیا ءَ چہ مسئلہ نہ بوتا کہ آنی حل پیدا نہ بوتا۔ ان ما شما چارگا ہیں کہ سر ہمیں ہمسایہ ملکانی درمیان ڈسکشن بوگا ہیں، جنگ بھی کنگا ہیں، ڈسکشن بھی کنگا ہیں، ایران امریکہ، ایران اسرائیل، پاکستان اور افغانستان، پاکستان اور انڈیا، یہ دوئیں چینل سر استعمال کنگا ہیں۔ بالکل۔ وتی جنگا بھی ٹک ٹک کنگا ہیں اور ڈسکشن والا فارمولہ زیادہ دیما برگا ہیں۔ اور ما ہمیشہ نہ گوشتگاں کہ بھئی اگر چلو ٹھیک ہے، شمئے ہرچی کہ دوست ممالک ہستاں، کم از کم بلوچستان ءِ امن ءِ حوالہ آیانی مدد ءَ حاصل بکن کہ آئید ءَ یک آیانی رول بہ بی، آ وھدے داں چونکہ شما معمولی مسئلہ ءَ تچیرے سعودی ءَ گرے، تچیرے دبئی ءَ چی مدد حاصل کنے یا دگہ جاگہ ءَ رے، شما باید اے مسئلہ ءِ سرا ہمے ممالکان انوالو بکنے کہ آیانی در رول بہ بی، مخلوق ءَ را یک پرامنیں زندگی گوازینگ ءِ حق بہ بیت۔ باز باز منتواریں، واجہ پرلین صاحب، تئی تو وت اللہ باہوٹ۔ اللہ ہوار بوتے۔ مڑادار چاروکاں، پرلین بلوچ صاحب، رکن قومی اسمبلی، نیشنل پارٹی ءِ سینئر رہنما، گپ و تران کنگا۔ آئی گوشگ ہمیش کہ اے یک پیور پولیٹیکل مسئلہ ہے، تو فوجی حل یا طاقت، بزور طاقت کہ ہستیں، ایشیا گیش و گیوار کنگ کہ ہستیں، ایشی نتائج ہمیش کہ مروچی ما ایشیا دیمپانی کنگ کپگا ہیں۔ چونکہ یہ انٹرنیشنلی مثال دا کہ ایران اور امریکہ ءِ مسئلہ بھی یا دگہ ملکانی مسئلہ بنت، تو آ کہ استیں دوئیں چینل استعمال کناں و یک مسئلہ حل ءِ درگیجگ ءِ کوشش کنگ، بلے بدقسمتی ءَ بلوچستان ءَ کہ استیں مسئلہ ءِ حل ءِ درگیجگ ءِ کوشش کنگ بوگ ءَ نہ ایں، بلکہ ویسٹڈ انٹرسٹ کہ استیں آ گیش اَنت، تو پمیشکا ہر کس وتی مفاد یا وتی انٹرسٹ ءِ ہاترا بلوچستان ءَ یک الگ طریقہ ءَ ڈیل کنگ ءَ ایں، تو پمیشکا حالات کہ استیں مروچی اتکگ اَنت، اے نہج ءَ سر بوتگ اَنت۔ صرف دو ڈسٹرکٹ کہ استیں، ما اے گپا کنگ ءَ ایں، آ انتہائی تشویشناک صورتحالے ءَ گوزگ ءَ اَنت۔ گوستگیں چار ءُ پنچ روچانی درمیان ءَ درزنے ءَ گیش مردم کہ استاں آ ٹارگٹ کلنگ ءِ آماچ بوتگ اَنت یا آ بم تراک ءُ نشانگی کوش ءِ آماچ بوتگ اَنت یا آنی لاش دست کپتگ اَنت۔ تو ہمے وڑا بازینے ٹپی بوتا، چک ءُ زالبول ہم آ وتی لوگانی تہا محفوظ نہ اَنت، آنی سرا بم تراک کنگ بیت، ہینڈ گرنیڈ ءُ دستی بم ارش کنگ بیت تو آ ٹپی بنت۔ چونکہ کیچ ءَ سیٹلائٹ ٹاؤن ءَ ناشناسیں مردماں ہندی ٹھیکیدار نیشنل پارٹی تمپ ءِ رہنما آ ہم دستی بم ارش کتگ ات تو آئی ءِ لوگ ءَ سئے مردم کہ استیں عارف سلیم ءَ ہوار ٹپی بوتگ اتاں۔ تو اے صورتحال ءِ کنٹرول کنگ ءِ حوالہ ءَ اقدامات چے کنگ لوٹی؟ ما گیشیں گپ ءُ تران کنیں، بریک ءِ وھد بوتہ، بریک ءَ پد پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں۔ مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ پلین بلوچ صاحب رکن قومی اسمبلی نیشنل پارٹی رہنما گپ ءُ تران کنگا۔ تو کیچ ءِ صورتحال کہ استیں امن و امان ءِ حوالہ انتہائی تشویشناک ایں، چونکہ چیزے تقریباً ماہ ڈیڑھ ماہ پیسر ما دیستگ کہ آل پارٹیز ءَ احتجاج کتگا، دو ورنا کہ استاں آ اغوا برائے تاوان ءِ واقعہ آوار جنگ بوتگ اتاں، اغوا کنگ بوتگ اتاں، تو آنی توکا یکے کہ استیں بازیاب بو، او اے وھدا شاہنواز گل جان رند کہ استیں انگت ءَ بیگواہ ایں، او دومی نیمگا گوستگیں چار و پنچ روچانی درمیان ءَ کیچ ءِ بازیں دمگاں، خاص طور پر بلیدہ یا کیچ ءِ کش و گوراں تقریباً 10 یا ہشت مردم کہ استاں مختلفیں واقعہ کشگ بوتگاں۔ تو گپ و تران برجاہ ایں، مئے گونا نواب شمبے زئی صاحب ہمراہداری کنگا ایں، آل پارٹیز کیچ ءِ سربراہ ایں، آئی ہم گیشیں گپ و تران کنیں۔ السلام علیکم سر۔ سلام جی۔ باز منتوار سر، تو وت کشتہ مراگش ءَ ہوار ئے۔ ما گپ و تران کنگا ایں کیچ و پنجگور ءِ تشویشناک صورتحال ءِ سرا۔ گوستگیں چار و پنچ روچانی درمیان ءَ یک درجنے ءَ گیش مردم کہ استاں مختلفیں واقعہاں کشگ بوتگاں، بازینے ٹپی بوتہ۔ تو بنیادی طور ءَ انچو لگی کہ اے دوئیں حساس ترین ڈسٹرکٹ کہ استاں بلوچستان ءِ، مکران ءِ، تو اودا صورتحال انتہائی تشویشناک ایں۔ لا انفورسمنٹ ایجنسیز، پولیس یا ایف سی کہ استیں، آ بالکل بے بس گندگا پیداک انت۔ تو شما چے سرپد بئے کہ اے وڑا مردم کشگ بوگاں، لوگانی سرا حملہ بوگاں، زالبول ہم محفوظ نہ؟ تو اے تشویشناک صورتحال تہا حکومت کہ استیں، آئی کارکردگی شما چے پیم چارے؟ واجہ ایشیں کہ بچا یکے وا یک تسلسلے مڈل ایسٹ ءَ کستیں شروع بوتا چہ عراق ءَ، گریجولی کسے دیما کنزان کنزان نی اتکا و تو گوشت کت کنے کہ مئے بارڈر ءَ تک سریں۔ بالکل۔ اور اے ہماہی کستیں ہما سیاسی تپش ایں کہ آئی اثرات مکران خاص کر کستیں ڈویژن سکا کستیں متاثر ایں۔ یک مسئلہ ایشیں۔ دومی بدقسمتی ایش انت کہ ہما کنسرن ادارہ کہ آ ذمہ داراں اے درہیں چیزانی کستیں گرودار ءَ، آ اے مسئلہانی سرا کستیں مسئلہانی حل کنگ ءَ کم اور منافع خوری ءَ گیشتر کسے تگ و دو ءِ توکا ہم۔ اے بدقسمتی انت کستیں نوں نتیجتاً کستیں ما یک انچیں ماحولے ءِ توکا ایں کہ تو گوشت کت نہ کن ئے، تو اندازہ جت کت نہ کن ئے کہ باندا گوں تو چی بی۔ کجام ٹائم بیا یکے چہ گیٹ ءَ دور کن، تئی دست ءَ پشت ءَ بندی، تئی چماں بندی، ترا زوری رو اور بلیم ءَ جن کہ تو سہولت کاری ئے۔ یا چے نیمگ ءَ دگہ یکے کئے گوں راکٹ لانچر و گوں گولایاں تئی لوگ ءِ سرا کستیں حملہ کنت و ترا جنت و گوشی کستیں تو مخبری ئے یا تو دلالی ئے۔ تو غرض اے کہ مرگ دوئیں نیمگاں کستیں بلوچ ئیگ ایں۔ بالکل۔ اور لوگ دوئیں نیمگاں کستیں کڈکے سچگا ایں بلوچ ئے۔ اے نوں یک بدقسمتی یے اتکا مکران ءَ کستیں مانگیشتا، مکران کستیں بیٹل گراؤنڈ جوڑ ایں اے جنگ ءِ۔ اور دومی پدا وا مکران ءِ جرم ہمیش انت کہ ادا مردم کمے کستیں وانندہ آں، کمے کستیں لہتیں چیز سرپد باں۔ اور جاگے کہ انسان لہتیں چیز کہ گندیت اور پدا و ظاہر ایں گڑا آ گپ ہم جاں۔ تو چیزے کہ گندے، تو گندے تئی کستیں بازیں چیز تئی اگینسٹ آں، و ضرور تو کستیں لبکشی کنے، لبکشائی کنے۔ نوں نتیجتاً و پدا ماحول و ہمشیں کہ ما مرچی ہر ہر پیس کنگا ایں۔ تو نظر چونکہ ما دیستگ کہ چیزی وھد پیسر چونکہ دو ورنا آوار جنگ بوتا، اغوا برائے تاوان واقعہ، تو حسیب یاسین رہا بو اور دومی نیمگا اے وھدا شاہنواز گل جان رند کہ استیں آ انگتا ہمانی تحویل آئیں، بیگواہ ایں۔ تو بنیادی طورا شما باز جوانیں اقدامات کتگا، مکران سطح ہڑتال کتگا، احتجاج ہم کتگا، شٹر ڈاؤن ہڑتال ہم کتگا۔ تو حسیب یاسین بازیاب بوت، تو چرشی پہ شاہنواز گل جان رند کہ استیں آئی بازیابی حوالہ شما مزید جستے چے لائحہ عمل ایں اور آؤکیں رمضان یا عید پد کہ استیں مزید شما احتجاج سلسلہ برجا بی یا آل پارٹیز چے لائحہ عمل اختیار کتا؟ وجہ عرض ایشیں کہ پچا عوام، مخلوق یا عام مخلوق دستا سوائے کستیں احتجاج ء دیم دگہ چے ہا؟ اے دوئیں واقعہ، نہ صرف اے واقعہ، ما ہمے سرپد بیں کہ ہرچ کجام غلطیں عمل کہ آ اغوا کاری ء صورتائیں، آ کستیں لوگ ء کستیں ماندارگ ء صورتائیں، آ چہ یونیورسٹی و چہ کالجاں گونڈوانی چست کنگ ء صورتائیں، ایشی ء سرا مخلوق ء کرا سوائے کستیں پرامن احتجاج ء دیم دگہ آپشن و نی۔ تو اے ناشرکاری ہرچی کہ مکران ء بوگ ء انت، تو اے دوئیں واقعانی کہ تو ذکر ء کنگ ء ئے، کیچ ء یا مکران ء مخلوق ء ہرچی کہ آہانی دزرس ء تک ہست ء، و آہاں وتی کستیں پرامن احتجاج کت۔ دو چکر ء کیچ ء مخلوق ء کستیں دکان وتی بند کتگ انت، دربندی ء نیمگ ء شتگ انت۔ یک برے سجہیں ڈویژن ء گوادر، پنجگور، کیچ آئی درہا ہڑتال ء شتگ انت۔ ریلی کشت ء، پریس کانفرنس کت ء، اے عمل ء را کستیں ایر جت ء، بلے نوں گپ ہما انت کہ یکے کستیں سیریس بہ بیت۔ نوں ہما کہ بدقسمتی ء مئے اے مسئلہانی کستیں حل ء ذمہ دار آں، ہما ادارہانی جند کستیں گوں مئے مسئلہاں کستیں سیریس نہ آں۔ نوں وقتے کہ تئی حاکم، تئی بالادست، تئی فیصلہ کنوکیں قوت کہ یک مسئلے سرا گوں تو سیریسنس شو مکاں، تئی احتجاج یک انچیں وقتے کہ آخر کار تو وتی درستیں کستیں کاڑاں کٹینے ء پدا کسے لوگا نندے۔ نوں اے وقت ء تک کہ اے مسئلہ ء سرا تو یقین کنے اے تمامیں پراسز ء گوزگ ء چہ باوجود آ مئے مکران ڈویژن ء احتجاج و وتی جاگہ ء، زی من گندگا بلوچستان اسمبلی ء اودا ہم اے مسئلہ کستیں ایریں۔ اودا ہم کستیں نیشنل پارٹی ء نمائندہ اے مسئلہ ء سرا باقاعدہ طور پر کستیں اے مسئلہ ء را ایر کنگا آیاں۔ بلے اے وقت ء تک کہ ما گوں تو گپاں یک پرسنٹے ہم پیش رفت کستیں مئے کرا چوشیں چیزے نیاتکگ کہ ما بگوشیں ما باندا کستیں یک امیدے توکاں۔ تو ناصر، دومی نیمگا ما گندیں کہ اے گوستگیں چیزے روچانی توکا تشویشناک صورتحال انچو کہ تو گوشگا ئے کہ کسے مخبری ء نام ء، کسے سہولت کارے، کسے ڈیتھ اسکواڈ ء نام ء کشگ بی، ہرچی کہ کشگ بی آ درست بلوچ آں۔ تو اے جنگ کہ استیں آ بلوچ ء تباہ کنگا ایں، بلے بنیادی طور ء اے حوالہ آل پارٹیز کہ استیں چے کنگا ایں؟ شما آئی جی ایف سی ساؤتھ، کمشنر مکران، ڈپٹی کمشنر کہ استیں، آئی ء گوں چے ملاقاتے کنگ ء کوشش کنگا ایں کہ صورتحال ء کنٹرول کنگ ء حوالہ کردار ادا بکن، چونکہ لیویز پولیس ء ضم کنگ ء ابید صورتحال کنٹرول ء چہ ڈن ایں۔ واجہ اگر شمارا یات بہ بی، جی۔ آل پارٹی تو یک کسانیں کستیں چیزے ء نام ایں۔ جی۔ ہمے جلسہ ء کہ آل پارٹی ء اسٹیج ء سرا ڈاکٹر مالک صاحب کہ اے علاقہ ء کستیں نمائندہ ایں، سابقہ وزیر اعلیٰ ایں اور نیشنل پارٹی ء پریزیڈنٹ ایں، آ کستیں پبلکلی گوشگا ایں کہ جی ما چشیں در نے، چشیں دروازگ نے کہ ما نہ ٹکتا اے مسئلہ ء ہاترا۔ بلے نتیجتاً ہمے ما مجبوراً پدا کستیں مخلوق ء کرا اتکگیں۔ اے چمے جلسہ و جلوساں چہ کستیں احتجاجی مرحلہ ء چہ ساری ڈاکٹر صاحب ء پبلکلی کستیں اے گپ اعلان کتگ ء۔ تو نتیجہ اش انت کہ ادا چشیں دروازگ نے پشت نہ کپتگ کہ آئی کرا کستیں ما نشتگ و دستبندی نہ کتگ۔ بلے چشیں ہاسیں کستیں حوصلہ افزائیں کستیں پیشرفت کہ آ قابل ذکر بہ بیت، اے وقت ء تک نیست انت۔ ٹھیک ہے جی، باز باز منت واریں نواب شمبے صاحب، وت وت کشت مراگش ہوار بوتے۔ مزار چاروکاں، آل پارٹیز کیچ سربراہ نواب شمبے زئی صاحب گپ و تران کنگا گوشگ ہمیشہ کہ ما اے حوالہ ہرچ اقدامات کتا، چونکہ شاہنواز گل جان رند بازیابی و حسیب یاسین بازیابی حوالہ، چونکہ حسیب یاسین بازیاب بو، بلے شاہنواز گل جان رند کہ ہستیں انگتا بیگواہ ایں، تو دکان بند کتگاں، تیوگیں مکران ہڑتال کتا، احتجاج، پریس کانفرنس و دگہ فورم ءَ ما توار چست کتا، بلے انگتا آ بازیاب نہ بوتا۔ و دومی نیمگا آ بیگواہیں آئی کھول ءِ مردم کہ ہستیں، خاندان یک اذیتناک صورتحالے ءَ گوں دچار ایں۔ و دومی نیمگا اے وھدا کیچ ءِ ڈسٹرکٹ کیچ ءِ اگاں ما گپا کنیں یا تحصیل بلیدہ و تربت سٹی بہ بی یا کش و گورے اے دگہ دمگ بہ باں تو آ انتہائی خراب صورتحال ءَ گوزگائیں۔ تو عام مردم کہ استیں محفوظ نئیں، شپا سفر ءِ سرا پابندی ایں، روچا ہما مردم کہ بساں سفر کناں، آ ہم یک اذیت ناک صورتحالے ءَ گوزاں، کوئٹہ یا کراچی ءَ سر باں۔ تو پمیشکا ٹرانسپورٹر کہ استیں ہم سراپا احتجاجاں ہمے رویہ ءِ خلاف ءَ۔ و دومی نیمگا بازیں مردم کہ استاں آ لوگاں چہ در کاں تو آنی فیملیز کہ استیں آ تشویش ءِ آماچیں یا آ انچیں جاورے ءَ گوزگائیں تاکہ آئی ءِ مردم کہ استیں واتر بی ءِ گسا سر بہ بی۔ تو دومی نیمگا پنجگور ءَ اگاں ما گپا بکنیں تو پنجگور ءَ ہمک روچ کہ استیں مئے کرا نیوز چلی، بریکنگ نیوز چلی کہ فلاں جاگہ فلاں مردم کہ استیں آئی لاش دست کپتا یا فائرنگ ءَ کشگ بوتا۔ تو ہمے وڑا پنجگور ءَ چیزی روچ ءَ پیسر ما دیستگا کہ چیدگی دستک ءَ یک ارشے بوتگا تو آئی توکا شش مردم کہ استاں بیران بوتگ اتاں، آنی دو گاڑی نظر آتش کنگ بوتگ اتاں، سوچگ بوتگ اتاں۔ و دومی نیمگا ما گندیں کہ چرشی ءَ پد پنجگور ءَ فائرنگ ءِ واقعہ مردم بیران بوتگ اتاں۔ تو ہمے وڑا کیچ ءِ دمگ بلیدہ میناز ءَ ہم یک لوگے ءِ سرا ارش کنگ بوتگ ات و آئی ءِ توکا شش مردم بیران، سے ٹپی۔ تو گوستگیں روچ ءَ ہم کیچ ءَ ارش کنگ بوتگ و مروچی ہم ما دیستگ کہ خیر آباد ءَ یک لوگے ءِ سرا ارشے بوتگ، ولے جانی نقصان نہ بوتگ۔ تو ہمے وڑا بلیدہ ءَ یک رندے پدا اودا یک لاشے دست کپتگ و مروچی ہم کیچ ءِ آپسر ءِ دمگ ءَ سنگانی سرا، بلکیں بکشے، کیچ ءِ دمگ سنگانی سرا تیرگواری ءَ شہرک ءِ رہائشی عدنان موسی کہ استیں آ کشگ بوتگ۔ تو اے ہمک روچی کاراں جوڑ بوتگاں، ہچ مردم کہ استیں محفوظ نہ ایں۔ بلوچستان یک انچیں صورتحالے ءَ گوزگائیں کہ ہر چیز مھلوک ءِ دسترس ءَ چہ ڈن ایں۔ تو بلوچستان ءَ اگاں چارگ بیت تو امن و امان ءِ حوالہ ءَ غیر ترقیاتی مد ءَ تقریباً 83 ارب 70 کروڑ کلدار کہ استیں مختص کنگ بوتگ۔ تو امن و امان ءِ ترقیاتی بجٹ کہ استیں آ 3 ارب کلدار ایں۔ 86 ارب 70 کروڑ کلدار ءِ اے بجٹ 2025، 2026 ءِ مالی سال ءِ اے بجٹ ایں۔ تو ایشی ءِ باوجود کہ استیں صورتحال کنٹرول ءَ چہ ڈن ایں۔ تو اگاں چارگ بہ بی تو آؤکیں مالی سال بزاں 2026 اور 2027 ءَ وھدے کہ بجٹ پیش کنگ بیت تو آ بجٹ ءِ توکا گیشی کیت۔ تو بوت کاں اے بجٹ کہ استیں آ 100 ارب کلدار ءَ سر بہ بی۔ بلے ایشی ءِ باوجود کہ استیں صورتحال کنٹرول ءَ نہ ایں، عام مردم محفوظ نہ ایں، مھلوک سفر کت نہ کاں۔ تو عام مردم ءِ واستہ لوگ ءَ چہ درآہگ ہم یک مزنیں مشکلے ءَ چہ کم نہ ایں۔ تو حکومت ءِ موقف ہمیش ءَ کہ لیویز فورس کہ استیں پولیس ءَ پمیشکا ضم کنگ بوگا ایں کہ لیویز فورس آ وڑا کارکردگی پیش داشت کت کنگا نہ ایں لا اینڈ آرڈر ءِ حوالہ۔ بلے ایشی ءِ باوجود کہ استیں سالے ءَ گیش گوستا پولیس ءَ ضم کنگ بوتا لیویز فورس، تو لا اینڈ آرڈر کہ استیں بجائے بہتری ءَ گنتری ءِ نیمگا روان ایں۔ تو حکومت ءِ نیمگا صرف ایشی ءِ مذمت کنگ بی، انچو کہ وزیر اعلیٰ صاحب ءِ کلپ ما شمارا بندات ءَ پیش دات، تو مذمت ءَ کنگا ایں اور لواحقین ءِ واستہ مالی معاونت ءِ اعلان ءَ کنگا ایں۔ بلے ہما مردم کہ چاگردا نشتگاں، زندگاں، تو آہانی رکینگ ءِ واستہ چی اقدامات کنگی؟ ہچ وڑیں فارمولا یا ہچ وڑیں لائحہ عمل حکومت ءِ گورا نیستیں۔ گوں ہمے دانکاں مراگش ءِ دو پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔ بچاریں مراگش بزاناں پنچ شنبے، درشنبے ءَ شپے ساہت 8 ءَ ایوکا وش نیوز ءَ۔